اسلام علیکم میرے دوستو، کیا حال ہے؟ امید کروں جے کہ اللہ دے فضل و کرم نال ٹھیک ہو سو تے میں تو دعا نال بالکل ہی ٹھیک ہاں۔ دوستو میرا نام محمد رمضان، تسرے میرا یوٹیوب چینل سریکی پرنس تے اج سب تو پہلے ایک دوستاں ہوں 12 ربیع الاول مبارک ہوے، کیونکہ اج 12 ربیع الاول دا دین ہے تے ایک دوستاں کو میری طرف سے 12 ربیع الاول عید میلاد النبی مبارک ہوے۔ تے دوستو اگ سب تو پہلے سارے چینل کو سبسکرائب کرو، ویڈیو کو لائک کرنا، گھنٹے نشان کو سیٹ کر دسو تے دے گن میرے ہاتھ جے ٹاپ تے اج ساری مسجد دی میلاد تے تھا خرید دے تو ماں میں تے میں چے نا ٹاپ گھروں تے میں اپنی ہن مسجد تے میں کہ انہاں کے دوستاں نال اج دا ولوگ شیئر کروں، بس انہاں کو بھی عید میلاد النبی مبارک دیوں چا۔ دوستو اے مہینہ بہت ہی نیکیاں اور نیکیاں والا مہینہ ہے تے ای دیہاڑے سارے پیارے نبی حضرت مسلم دی ولادت تھئی ائی تے یک دوستاں کو مبارک ہو تے اگا مان کھون یک کم تو کو شیئر کرنا اپنا دے دا ماحول تے دل سائے دے گن مسجد پہنچ گئے بقایا ولوگ دے نال رسو۔ دوستو جویں کہ تھوک میں دسایا کہ 12 ربیع الاول دا دیہاڑا ہے تے عید میلاد النبی کو آکھاں دا ہے، اے دیہاڑا بہت ہی نیک اور خوشیاں والا مہینہ ہوندا ہے کیونکہ اس مہینے اور اس دی 12 ربیع الاول کو ساڈے پیارے نبی حضرت محمد صلی اللہ علیہ وسلم دی ولادت تھئی پیدا تھایا تے بہت ہی نیک اور خوشیاں دیہاڑا ہے۔ میں ایک ولا پچھا واپس گھر گیا، کال آ گئی، میں ایک ولا پچھا گھر گیا کیونکہ اے دیکھ چھانیاں چاونیاں ہاں حلوہ بننے پہ تو سوجی کو چھاننا آئی کیوں تھوڑے کیڑے ہوں تو کوئی گڈو شڈو ہوں وہ کو چھاننا آئی تو چاون گیا تو بقایا ڈیگن اڈے تو میں پہ مسجد کے سامنے ہوتا تو ان شاء اللہ آگا من تو ماحول چیک کریں بقایا لوگ دلا رسو ویڈیو سکپ نہ کرے سو لوگ بہت ہی مزیدار تھی سی ماشاء اللہ دوستو ڈیگن ساری مسجد سامنے بندے بیٹھے تو دیکھ شکا تیار تھے کھڑی مامو فیاض اصغر علی بھی کھڑے ہیں، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ تو بقایا سورج نکلتا کھڑا ہے، بڑا ہی خوبصورت ماحول ایڈا جکا باندھا اج کیونکہ 12 ربیع الاول کی خوشی رہی تو یہ دیگن کٹھ صاحب بند دیگا پکدیاں کھڑی ہیں انہوں نے تو میں سین دکھا دے ہاں ریئیکشن تیرے تیار سن بات مل سب بقایا ولوگ دل دسو ان شاء اللہ بہت ہی مزیدار تھی سی